هڪ بار گرو ارجن ديو مهاراج جن وٽ چار سک آيا، سنگت آئي، الڳ الڳ اچي ڪري انهن چرڻ وندنا ڪئي ۽ پهرين سيوڪ اچي ڪري گرو ارجن ديو مهاراج جن کي چيو، ستگرو جي ڪرپا ڪيو، مانجي جيون ۾ دک ڏاڍا آهن، دک ڪيئن دور ٿين؟ مون کي دک دور ڪرڻا آهن. تڏهن ستگرن چيو، جي ڪو اپنا دک مٽاوي. هر هر نام هردي سد گاوي. هريء جو نام ڳائي ته ان جا دک دور ٿي ويندا. چرڻ اسپرش ڪين، پرڻام ڪين، پرسن ٿي ڪري ويو. ٻيو سيوڪ آيو، مٿو ٽيڪين، چي ستگرو! مان کي ڪوئي به پڇندو ناهي، نه منهنجو ڪوئي مان سمان آ، نه ڪوئي ڪڏهن منهنجي پرشنسا ڪندو آ، تعريف ڪندو آ. پرڀو مون کي سندرتا کپي، شوڀا کپي، مان سمان کپي، مان ڇا ڪيان؟ مان کپي ته پيارا اڀيمان ڇڏ. چئو هري رام. ڪيڏي ادڀت ڳالهه آ، ڌيان ڏيڻ واري. جيڪي شيء کپي، ان جو اڀيمان پهريون تياڳ ڪرڻو آ. ستگرن چيو، جيڪو اپني شوڀا لوري. جيڪو اپني شوڀا لوري. ساڌ سنگ اهه هو ۾ ڇوري. ساڌ سنگ اهه هو ۾ ڇوري. پيارا! اڄ کان پهريون مان سمان انهي جو تون اڀيمان تياڳي ڇڏ. اڄ کان پاڻ کي سڀن کان نيچ سمجهه. تڏهن تنهنجي اصلي مهما آهي. وڏي ٿيڻ ۾ نه، هيٺ ٿيڻ ۾ مهما آهي. وڏا ڪم ڇڏ، وڏي وڏي سيوائون به ڇڏ، ننڍي سيوا ڪر. سڀن کان پهريون ته بيهي رهو، پنهنجي سان پرائي سان هٿ جوڙي ڪري سڀن کي چئو جئي سري ڪرشن. اکيون جهڪائي سڀن سان پريم سان چئو جئي سري ڪرشن. جيڪي سيوا ڪن ٿا سڀن کي ڪرڻ ڏي، ڏس ٻيو ڪهڙو ڪم آهي جيڪو ڪوئي نٿو ڪري. گندگي پئي آ ڪوئي نٿو کڻي، تون صاف ڪر. ٻيا سڀ سيوا ڪري رهن، ٻاهر ڪچرو پيو آ، رستو خراب آ، تون رستو صاف ڪري ڇڏ. ضروري ناهي مندر ئي صاف ڪر، گرودوارو صاف ڪر. اڄ کان تون ڪري پئو، جهڪي وڃ، پاڻ کي ڪجهه نه سمجهه، پرڀو ڪرپا ڪندو، توکي اصلي مان پرڀو ڏيندو. مول منتر وٺيو. اڳلو سيوڪ آيو، چئو هري رام. اهو چوڻ لڳو، ستگرو مون کي ڪجهه نه کپي، ليڪن مون کي مرڻ کان ڏاڍو ڀؤ ٿيندو آهي. بار بار جنم وٺڻ، بار بار مرڻ مان ڏٺو آهي. سانس روڪڻ ڪيڏي تڪليف آهي. آخري ۾ دم ٽٽندو آ. چاهي ڪري به ماڻهو سانس کڻي نه سگهندو. جيڪي سانس آئي ته آئي ۽ جيڪي وئي ته وئي، پوء هڪ اسان دم به کڻي نه سگهنداسين. پرڀو مون کي جنم مرڻ کان بچائي وٺو. بچائي وٺو انهي ڪشٽ کون. مان وري جنم ۾ نٿو اچڻ چاهيان. چئو هري رام. تڏهن ستگرن انهن کي هڪ منتر ڏنو. جيڪو جنم مرڻ تي ڊري. جيڪو جنم مرڻ تي ڊري. ساڌ جنا ڪي شرني پري. ساڌ جنا ڪي شرني پري. پيارا تون سنتن جي شرن وٺ، بس انهن سان جيون پنهنجو رنگي ڇڏ، تنهنجو جنم مرڻ گهٽجي ويندو. بس پرٿم ڀڳتي سنتن ڪر سنگا. باقي سڀ تو ۾ اچي ويندا. بنا سوارٿ جي، بنا اڀيمان جي، بنا دکاوي جي. ياد رکو، سنتن جو سنگ ڪر ته تنهنجو جنم مرڻ ڪٽجي ويندو. بارم بار پرڻام ڪري اهو گر سک ويو. هاڻي اڳلو گر سک آيو. سڄي سنگت ويٺي آ. جن سوال پڇيا آهن، اهي به پاسي ۾ ويٺا آهن. سوال پڇي ڪري هاڻي جيڪي گر سک سوال پڇيو، چئو هري رام. ان سوال تي ئي ستگرو ارجن ديو مهاراج اٿي ڪري ان کي گلي سان لڳائي ڇڏيو. چئو هري ڪرشن. ڪهڙو سوال پڇي؟ پرڀو، هي ستگرو، هي گرو غريبنواز، مان پنهنجي پريتم شام سندر جو درشن ٿو ڪرڻ چاهيان. مون کي ڀڳوت درشن ڪڏهن ٿيندو؟ مان جيئن آهيان تيئن خوش آهيان. مون کي ڪجهه به نه کپي، ڪجهه به نه ٿو چاهيان. جيڪو آ وڌيڪ اهي، جيڪو ناهي مون کي نه کپي، بس مون کي پرڀوء جو درشن کپي. ستگرو ارجن ديو مهاراج ڪجهه نه چيو، پهريون اٿي ڪري ان کي گلي سان لڳايو. چيائون مان توتي ٻلهار ٿو وڃان. ڇو؟ جس جن ڪون پرڀ درس پياسا. جس جن ڪون پرڀ درس پياسا. نانڪ تا ڪي بل بل جاسا. نانڪ تا ڪي بل بل جاسا. ستگرو ٿا چون ڀائي اسان انهي تون ٻلهار ٿا وڃون، ڪنهن تون؟ جنهن درشن ڪيو آ انهي تون به نه، ليڪن جنهن کي ڪيول پياس اهي درشن. جيڪي چاهين ٿا ڪي پرڀوء جو درشن ٿئي، جيڪي پياسا آهن.